ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ماۋزۇلىرىمىز مۇنداق. ھەممىڭلارگە مەلۇم، ھازىر بېيجىڭدا بىر بەلباغ، بىر يول پىلانى ياكى بىر بەلباغ، بىر يول تەشەببۇسى بويىچە جۇڭگو ھۆكۈمىتى ياكى رەئىس شى جىنپىڭ چاقىرغان خەلقئارا يىغىن ئاخىرلاشتى ھېسابتا. تۈنۈگۈنلەردىن شۇ يىغىن بولدى. دۇنيانىڭ ۋەزىيىتىمۇ ياكى شۇنىڭغا مەركەزلەشكەندەك، ياكى ئاخباراتچىلارمۇ شۇنىڭغا مەركەزلەشكەندەك بولدى. ھازىر بۇنىڭ ئىچىدە بىز بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان بىر مەزمۇن شۇكەنكى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ يىغىنغا قاتناشتى. بېيجىڭگە كېلىپ، رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، بىر بەلباغ، بىر يول سىياسىتىگە قاتناشتى. شۇنىڭغا قارىتا، مەسىلەن، رۇسىيەنىڭ زادى بىر بەلباغ، بىر يول سىياسىتىگە تۇتقان ئىنكاسى نېمە دېگەن توغرىدا بىز سىلەرگە لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇچۇرۇپ ماختىدى. رەئىس شى جىنپىڭ پەرىشانلىقنى بىر ئېغىز سۆز بىلەن ئېچىپ تاشلىدى ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 14-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يۇقىرىدىكى گەپلەرنىڭ كۆپ قىسمىنى قىسقارتىۋەتتۇق. بەزىلەر مۇنداق ھېسابلىدى. رۇسىيە بىر يول، بىر بەلباغ يىپەك يولىنى ئىلگىرى سۈرۈشتە قەدەم ئاستى قىلدى. رۇسىيەنىڭ قەدىمى ئاستا بولدى. جۇڭگودىن ئەنسىرەشنى ھازىرغىچە تۈگىتەلمىدى. رەئىس شى جىنپىڭ 2013-يىلى 10-ئايدا بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تاكى ھازىرغىچە دېگۈدەك ئىپادە بىلدۈرمىدى. 2014-يىلى 2-ئايدا رەئىس شى جىنپىڭ رۇسىيەگە سوچىغا بېرىپ، قىشلىق ئولىمپىك مۇراسىمىغا قاتناشقاندا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئېغىز ئېچىپ، بىر بەلباغ، بىر يول تەشەببۇسىنى ئورتاق ئىلگىرى سۈرۈشكە قوشۇلىدىغانلىقىنى بىلدۈردى. سەۋەب شۇكى، رۇسىيە قىرىمىيەنى يۇتۇپ ئالغاندىن كېيىن، غەرب لاگېرى رۇسىيەگە ئۈزلۈكسىز ئېمبارگو سىياسىتى يۈرگۈزۈپ، رۇسىيە شەرققە قاراشقا باشلىدى. جۇڭگو بىلەن ھەمكارلاشتى ھەمدە ياۋرو ئاسىيا ئىقتىسادىي ئىتتىپاقى بىلەن بىر بەلباغ، بىر يول تەشەببۇسىنى ئۇلاشتۇرۇشقا قوشۇلدى. لېكىن تەشەببۇسنى ئورۇنلاشتۇرۇشتا رۇسىيە پەرىشانلىقىنى ئاشكارىلاپ قويدى. مەسىلەن، ياۋروپا بىلەن جۇڭگونى تۇتاشتۇرىدىغان تۆمۈر يول قۇرۇلۇشىنى تاللاش مەسىلىسىدە جۇڭگو ئوتتۇرا ئاسىياغا يۈزلىنىش لايىھەسى ئورنىغا رۇسىيە ئەسلىدىكى سىبىرىيە لايىھەسىدە چىڭ تۇردى. يەنى رۇسىيە، جۇڭگو ئوتتۇرا ئاسىيا بىلەن ماڭىمەن دەيدۇ تۆمۈر يولدا، رۇسىيە سىبىرىيە لايىھەسىدە چىڭ تۇردى. 2015-يىلى 12-ئايدا جۇڭگودىن گرۇزىيەگىچە تۇتاشقان قازاقىستان ۋە ئازەربەيجان ئارقىلىق رۇسىيەنى ئايلىنىپ ئۆتۈپ، تىبلىسقا تۆمۈر يول، تىبلىسقا بېرىپ يەتتى. جۇڭگو نەزەرگە ئالغان ئوتتۇرا ئاسىيا رايونى رۇسىيەنىڭ ئىستراتېگىيەلىك ماددىي بايلىق، سودا تىجارەت مەنبىيى ھېسابلىناتتى. جۇڭگو ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭ ھەمكارلاشقۇچىسىغا ئايلاندى. بۈگۈنكى كۈندە دەيدۇ. ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى بۇنداق ھەمكارلىق رۇسىيەنىڭ ھوشيارلىقىنى قوزغاپ، جۇڭگو ئارقا ھويلامنى يۇتۇپ كەتمەكچى دەپ ئەنسىرەشكە باشلىدى. بۇ قاتلاملىق ئەنسىرەش داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرىدىكەن، رۇسىيە بىر يول، بىر بەلباغ تەشەببۇسىدا جۇڭگو بىلەن ھەمكارلىشالمايدۇ ھەم ماسلىشالمايدۇ. رۇسىيەنىڭ جۇڭگودىن ئەنسىرىشى ئىككى دۆلەتنىڭ ئىستراتېگىيىسىدە بىر خىل رىقابەتچى بولۇپ، بۇنىڭدىن ساقلىنىش مۇمكىن ئەمەس. چوڭقۇر قاتلامدىن قارىغاندا، رۇسىيەنىڭ جۇڭگوغا ماسلاشمىغانلىقى ئۇ بىر ئىش قىلىمەن دەپ خالىغان ياكى خالىمىغانلىقتىن ئەمەس، بەلكى قىلالمايدىغانلىقتىن بولسا كېرەك. بۇ يەردە مۇخبىر سەل ئاشۇرۇۋېتىپتۇ-دە بۇ گەپنى، ھە. ئۇكرائىنا كىرىزىسىدىن كېيىن غەرب دۇنياسى رۇسىيەگە ئېمبارگو سىياسىتى يۈرگۈزۈپ، خام نېفىتنىڭ باھاسى چۈشۈپ كېتىپ، رۇسىيە ئىقتىسادى ئېغىر زىيان تارتتى. ئەمدى كېلەيلى، شۇنىڭغا مۇناسىۋەتلىك ئەمدى رۇسىيە مەتبۇئاتلىرى نېمە دەيدۇ؟ رۇسىيە مەتبۇئاتلىرى بىر يول، بىر بەلباغ پىلانىنى ئۈنۈمى رۇسىيە ئۈچۈن ئەرزىمەيدۇ دېدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. موسكۋا. رۇسىيە مەتبۇئاتلىرى تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ پىلانى رۇسىيە ئۈچۈن ھېچقانداق نەتىجە بەرمەيدۇ، دەپ كۆرسەتتى. بىراق، بېيجىڭ يۇقىرى دەرىجىلىكلەر ئۇچرىشىش يىغىنى ئۆتكۈزۈپ، بۇ يىغىننى دىپلوماتىك نەتىجە دەپ ھېسابلىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنمۇ بېيجىڭگە كېلىپ، رەئىس شى جىنپىڭ رىياسەتچىلىك قىلغان بۇ يىغىننى تەبرىكلىدى ۋە ماختىدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنغا ھەمراھ بولۇپ، جۇڭگودا زىيارەت قىلغان پىرېزىدېنتنىڭ دىپلوماتىيە ئىشلىرى بويىچە ياردەمچىسى ئۇشاكوف مۇنداق كۆرسەتتى. جۇڭگو پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى 5-ئاينىڭ 14-كۈنى ئېچىلغان بىر بەلباغ، بىر يول يىغىنىدا نۇتۇق سۆزلەشكە ئورۇنلاشتۇردى. شۇ ئارقىلىق ئىككى دۆلەت مۇناسىۋىتىنىڭ مۇھىملىقىنى گەۋدىلەندۈردى ۋە رۇسىيەنىڭ جۇڭگوغا ھالقىلىق شېرىك بولالايدىغانلىقىنى كۆرسەتتى. جۇڭگو خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى جاڭ دېجاڭ رۇسىيەنى زىيارەت قىلغاندا، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بۇ قېتىمقى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىنىڭ مۇھىم مېھمىنى دېگەن ئىدى. بۇ يىغىن ئېچىلىشتىن بۇرۇن جاڭ دېجاڭ رۇسىيەنى زىيارەت قىلدى. ئۇنىڭدىن كېيىن ۋاڭ يى تېلېفون بېرىپ، سېرگېي لاۋروف بىلەن، تاشقى ئىشلار مىنىستىرى رۇسىيەنىڭ، ئۇنىڭ بىلەن سۆزلەشتى. ئاندىن جۇڭگونىڭ يەنە بىر قانچىلىغان ئەمەلدارلىرى موسكۋانى زىيارەت قىلىپ، بۇ تەييارلىقنى قىلدى دېگەن گەپ ياكى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننى بېيجىڭگە تەكلىپ قىلدى دېگەن گەپ. رۇسىيە نۇرغۇن مەتبۇئاتلار مۇنداق ھېساب. جۇڭگونىڭ بىر بەلباغ، بىر يول پىلانى رۇسىيە ئۈچۈن گويا ھېچقانداق بىر نەتىجە بەرمەيدۇ. بىردىنبىر بىر يول، بىر بەلباغ پىلانى بىلەن مۇناسىۋەتلىك بولغان يىپەك يولى مەبلىغىدىن پايدىلىنىپ، شىمالىي قۇتۇپ چەمبىرىكى ئىچىدىكى يامال سۇلۇق گاز تۈرىگە مەبلەغ سېلىپ، يىپەك يولى مەبلىغىنى ئىشلىتىشتىن مەقسەت بەلكى جۇڭگو شىركەتلىرى رۇسىيەگە مەبلەغ سالغاندا غەربنىڭ ئېمبارگو سىياسىتى كەلتۈرۈپ چىقارغان، يەنى رۇسىيەگە قاراتقان غەربنىڭ ئېمبارگو سىياسىتى كەلتۈرۈپ چىقارغان زىياندىن ساقلىنىش ئۈچۈنلا بولسا كېرەك. مەسىلەن، جۇڭگو قولىدا ياردەم بېرەلمەي، رۇسىيەگە مەبلەغ سېلىش شەكلىدە بەرگەندە، ئۇ پەقەت غەربنىڭ ئېمبارگو سىياسىتىدىن قۇتۇلۇش ئۈچۈنلا، بېسىمدىن ساقلىنىش ئۈچۈنلا بولسا كېرەك. بۇ قېتىمقى بىر يول، بىر بەلباغ پىلانى يىغىنىنىڭ ئەمەلىي ئەھمىيىتى يۇقىرى دەرىجىلىك يىغىن ئۆتكۈزۈپ، ئۆزئارا ئۇچرىشىشتىن ئىبارەت بولدى. شەكىلۋازلىق. بۇ يىغىن توغرىسىدا رۇسىيە مەتبۇئاتلىرى نېمە دەيدۇ؟ بىر خىل شەكىلۋازلىق.